خب باشه پس، خب باشه، باشه. خیلی وقت جمع نشدیم، پالی هم دیگه ره ندیده بودیم. باشه، باشه، صحیح، باشه. امشب پس هم دیگه ساعت 8 شب می‌بینیم دیگه. باشه، باشه، صحیح، باشه، باشه. دمو رستوران ببینیم دیگه هم دیگه. خب باشه، همه دخترها رو گفتی دیگه؟ خب باشه، باشه، صحیح، باشه، باشه. پس تا بعد. خب، خداحافظ، خداحافظ. ها، حالا گرخم شد. من قد مرده ها، قد بچه ها میریم چکر. کجا مری؟ ده بالکن مری؟ چی ده بالکن؟ یا مریم چلیم می‌کشیم یا مریم چکر شار طرف طرف میگردیم. تو می‌تونی همو چلیم خوره، رفقای خور کوی کنی، چلیم خوره می‌تونی در خانه بکشی. تازه می‌تونی پلی استیشن هم بازی کنی. نمیشه، خانه نمیشه. چرا؟ موشه. خانه از زغالای بلی مبرچی میشه، چتل میشه، نمیشه، خانه نمیشه. آقا جان، چرا رقمیه؟ تو چرا رقمی؟ هر وقت ما خو قد رفقای خو برم بیرون، تو می‌خوای بری بیرون؟ چی فرقی مونه؟ تو قد زنا مری بیرون، ما قد بچه‌ها برم بیرون، چی فرقی مونه؟ تو باید یک روز خودت تصمیم بگیری، خودت تنهایی، ما نباشیم بیرون، تو باید بری بیرون. چی ربطی داره؟ چی کاریه؟ تو وقتی قد رفقای خو مری بیرون، من قد رفقای خو مرم بیرون، چی کاریه؟ تو فقط مشکل، تو اصلا به دست خود تصمیم گرفته نمی‌تونی. تو یک روز باید خودت تنها بری بیرون که ما نخوام برم بیرون، ما در خانه باشم. این رقمی نمیشه، تو باید خودت به تصمیم بگیری. نمیشه که 24 ساعت ما یک جای رئیس تو هم بری بیرون. چی خبره؟ تو چرا خو جنجال مونی؟ چی حاله بله تو؟ چی گبه؟ گفتم تو قد رفیقای خو بری بیرون، ما قد رفیقای خو برم بیرون. خلاص. ما در زنای بیرون اعتماد ندارم، به خاطر امزی موگم تو بیش خانه. در زنای بیرون چی ربط در زنای بیرون داره؟ تو قد زنا موری بیرون، قد رفیقای خو موری بیرون، ما قد مردا، قد بچه‌ها موریم بیرون. خب به خاطر امزی موگیم که ما قد دوستای خو بیرونیم. نه، او ربط اصلا نداره، هیچ ربط نداره، هیچ، هیچ. ما تو را موگیم بیرون نماری، ما بیرون مرم پس ماییم. فهمیدی یا نه؟ دیگه حرف نباشه، خلاصه دیگه دل تو که شورش در آورده. هر دفعه ما می‌خوام برم بیرون، تو هم می‌خوای بری بیرون.